زمین بی، زبان بی، سنگتے بی، اگاں تو آئی ءَ ماہ و ہپتگانی سرا، دو دو ماہ ءِ سرا ہیال ءَ بدار ئے، آ محبت ءَ زنگ نہ بی۔ سلام و دروت، پارٹی چی حال ایں؟ جوڑ وش ئے، ڈڈ ئے، برابر ئے، طبیعت خیر ئے؟ مرچی ما کسانیں آؤٹنگ ءَ روگاں بس، بلے باز خوبصورتیں راہے، خوبصورتیں جاگہے، کمو چو لمبا ایں سفرے، بلے باز خوبصورتیں جاگہے۔ ما شمارا پیش دارانی۔ اے بھائی دکان میں کوہن توکا جاگے روگا بے، کوہن توکا ایں بدا۔ اے بچارے۔ تو خوبصورتیں جاگہے بدا۔ ما آخر سوب سر اتکیں دگہ ٹیم بھائی تم رش ہے۔ ہاں بھائی جان۔ یہ اورنج وہ چوکی نے بھی گونڈو ننو ہے۔ نہیں بس یہ ناریل میرے کو چاہیے۔ ببڑے کدھر ہے؟ دیو، دو تین دے دو۔ اے بھائی، اڑے تازہ گوبڑا ہے نا۔ ہمیں منا لوٹنت۔ سک وش قسم ایشانی پدا۔ اے امبکو۔ پارٹی میں تازہ ہی ہم کوپڑا نا، اے جاگہ خاص کر من تک آیا گی چکرا۔ اے راہ روگا من گڑا اے جاگہ لازم دارے، دشی کوپڑا سک وش ہے۔ اے واجہ کہ ہما بازار منا روگی ءَ کہ منی کار ایں، منا کارے ہستا۔ اے ہما بازار ءِ پترگ ءِ جاگہ ایں۔ اے بازار ءَ گوشنت، اے میتگ ءَ علاقہ ءَ گوشنت فجیرہ۔ انی اوشتاتگاں، وتی سنگتی ءَ فون کو، گوشی کہ تو ادا انتظار کن و بیا من تو ملیں، انشاءاللہ منا ترا گنداں، ما ہمے انتظار کموکے اوشتاتگاں ادا۔ ما اے سنگتے واجہ منی۔ چال انت، جوڑے وشے، ڈڈے برابر۔ ما ہو ماشی کہ ما پیداکتا اتکتا شمئے علاقہ۔ ما وتی کاری واسطہ، ما وتی کار ٹہیں تو من گو یا پر ادا اتکگاں گڑا ما ترا مگنداں و فجیرہ نامکمل ایں بزاں۔ دگہ تو چون ئے، وش ئے، جوڑ ئے؟ اے چاروک تر چارگاں ایں واجہ امل شوہاز ایں۔ کس چکر بوش امل شوہاز، ما پورے یش مر پیش داراں۔ بلائیں نام نہیں، بلے بلوچ ءِ وتی راج دوستی کہ برے برے میا یات ءَ کپی۔ مرچی بلے گوات۔ چو کہ ادا کائے گڑا امل ءَ مگندے۔ گڑا چو بے نبی۔ نہ، اے وڑ مگو۔ ہاں۔ ادا کائے گڑا سوتے بگت گو۔ ادا کائے سوتے ادا کائے گڑا سوتے بگت گو۔ گنوکیں ایوکی ءَ تند بستا۔ واہ۔ بگندے اے وڑا جندا بباداں۔ بگندے اے وڑا جندا بباداں۔ بلوچ ءِ بزگی ءَ تند بستہ۔ بلوچ ءِ بزگی ءَ تند بستہ۔ بھئی، ما ماسک بستہ۔ پرچا کہ ما یک ذمہ داریں جاگہے ءَ چہ پیداکاں، اے مرد نہ بستہ۔ شوق و قانون ادا بندی۔ شوق و قانون بندی۔ ما امل ءَ بھئی، ادا وتی جاگہ ءَ شک ما ورگ بنائینگ، سد زبرش بھئی، امل ءَ بنائینتا۔ اے بنجاہی۔ بنجاہی۔ اے بنجاہی خاص نہ ہوتا۔ اے واجہ بنائینتگی کڑائی۔ کڑائی، کڑائی۔ ابرگ منی دل مان بی۔ مرچی مردم امل ءِ بنڈا و کڑائی ءَ۔ واہ۔ واہ تو۔ مہربانی۔ اے دسترخوان اش لگتا۔ اے کڑائی۔ غریب خانہ ایں۔ اے واجہ بنڈی۔ اے نان ایں۔ سوارگی گیم مرچی ما بھئی۔ اے واجہ سلاد ہم ایں۔ نی چوکنے شما ویڈیو بچارے، ما ورگ وراں۔ امل جان، اے کوبلانی بارہا تو من سرپدی دے، ہر یکی کوبل جتگاں، پدا بچار اے نام ام القوین، عجمان، راس الخیمہ، سجمیں امارات ءِ نام لکھتگاں۔ اے کوبلانی راز چی، اشی بارہا تو من سرپدی بے؟ چون اے خلیل جان، مہرا یا کہ محبتا سیمسر نی۔ انچیں زرے کہ روان، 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 اوشگ ءِ ناما نہ زان۔ و برے مہر ءِ وتی یک رنگ و چیدگے۔ ادا کہ ما اتکگاں بری بری ترگ ءَ، گڑا ما باز رندا ہمے کبل دیستگ انت و پدا من چو چارتگ ادا نہ دروازگے، نہ لوگے، اے کبلاں ادا و ہر یکے ہمے دل ء تو عکس و دیستگ کہ دلے جتگ و کبلے۔ ما یک روچے یکے نہ کبلانی پچ کنگا دیستا و نہ کبل کنگا۔ بلے یک روچے مغربی ٹیم ء ہمے موسم ء و ما تو زانے بیگاہ مارا دریائے اومان بیت و بیا ہمدا و برس من چاراں۔ یکے یا کبلے دستائیں جنکیا و دومی بچک کرے اوشتاتا، دوئینا ہورا کبل کت و آئی چابی دریا دور دات۔ چابی دریا دور دات و ما حیران بیتاں تو اوشتات و چارت۔ گڑا من جست کتاں کہ شما، من جست کت کناں کہ شما پرچا اے کار کو؟ گوشی آؤ۔ چونکہ آ انگریزی زبان ء گپ جت و ما سک باز سرپد نہ بیتاں، بلے پد ادا نوں ہمیشی گوشی ما وتی محبت ء کن و چابی ء دریا دور دی، نوں دریا ء چابی ء درگیجگ و بلائیں کارے کہ اے محبت ء پدا چون پر ریچے۔ او بارے بارے ہمے مردم پدا دیراں رند کایاں کہ باریں کبلاں زنگ گپتا اناں۔ من ترا ادا بازیں انچیں بگندے کبل تو پیش داریں کہ زنگ کبل و آسنے دریا ء دپا زنگ ہم گی، بلے چو کہ آ گیشتر ماہ دو ماہ سرا کایاں ایشی صاف و سترا کناں، ایشی حیال ء داراں، آ وڑا زنگ نہ دی۔ نی ایشی مثال ہمیشیں کہ اگاں تو محبتے کنے، تو یکے گوما مہرے کنے، زمین بی، زبان بی، سنگتے بی، اگاں تو آئی ء ماہ و ہپتگانی سرا دو دو ماہ سرا حیالا بدارے، آ محبتا زنگ نگی، آ کبل ہر وھدا پہ تو ہمے چیدگا پیش داری کہ تو ہر یکے بیئے تو کبلا بچاری تو تئی شوہازا در بکپی کہ اے کبل ادا چے مانا دیگا ایں۔ چون اے کبل و چابی باز ایں، بلے اے کبلانی مثال ہمے بو کہ من ترا وتی ذات مطابقا گوشت گو سرکار۔